ሰላም ከመይትኾኑ ኩብራት ተኸታተልቲ ጄይስቱድዮ ንሕጂ ዝተዳልዉ ዜናታት ሒዘልኩም መጺእ ኣለኹ። ሰናይ ምክትታል። ሚኒስተር ሃገራዊ ድሕነት እስራኤል ኢታማር በን ግቪር ኣብታ ሃገር ዝነብሩ ኤርትራውያን ክጥረዙ ከም ዝጸውዐ ካብ ቤት ጽሕፈቱ ዝወፀ ሓበሬታ ኣመልኪቱ። ብቀዳም 24 ነሓሰ ኣብ እስራኤል ደቡባዊ ክፋል ከተማ ተል ኣቪቭ ኣብ ሰዓታት ንግሆ ኣብ መንጎ ኤርትራውያን ደገፍቲ መንግስትን ተቃወምትን ኣብ ጽርግያ ብዝተፈጥረ ከቢድ ዕግርግር ክልተ ክመቱ ከለዉ ካልኦት 8 ድማ ብከቢድ ከም ዝተሃርሙ ዝዝከር ኮይኖም እቲ ሚኒስተር ድሕረዚ ክስተት እዩ ኤርትራውያን ካብቲ ሃገር ክጥረዙ ዝጽውዕ ዘሎም። ነዚ ትማል ቀዳም ዝተረኣየ ክስተት ኣመልኪቱ ቢቢሲ ካብቲ ቦታ ሓበሬታ ንምርካብ ተወኪሲኡ ዝበለ እቲ ዜና በዚ መሰረት እቲ ኣብ መንጎ ኤርትራውያን ዘጋጠመ ባእሲ ገለ ካብ ቤተ ክርስትያን ጥምቀት ኣርፊዶም ክምለሱ ከለዉ ከም ዘጋጠመ መሰኻክር ዓይኒ ገሊፆም ክብል ኣፍሊጦም። እቶም መሰኻክር ዓይኒ ካብ ትዕዝብቶምን ተመክሮኦምን ጠንቂ ናይቲ ኣብ እስራኤል ኣብ መንጎ ኤርትራውያን ዘጋጥም ዘሎ ኣሰካ ፍትር እዮውን ሓሳቦም ንቢቢሲ ኣካፊሎም እዮም። ሚኒስተር ኢታማር በን ግቪር ነዚ ብተደጋጋሚ ኣብ መንጎ ኤርትራውያን ዘጋጥም ዘሎ ዕግርግር ምቅትታልን ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለፂ እዚ ሓሳብ ብፖሊስ እስራኤልን ብሚኒስትሪ ሃገራዊ ድሕነት እስራኤልን ደገፍ ከም ዝረኸበ ብምሕባር ቅድሚ ዓመት ኤርትራውያን ንክጥረዙ ምስ ቀዳማይ ሚኒስተር እስራኤል ዘተ ተኻይዱ ከም ዝነበረ ጠቒሱ ላዕለዋይ ኣኽባር ሕጊ ሚኒስትራት ፍትሕን ውሽጣዊ ጉዳያትን ስጉምቲ ክወስዱ ኣተሓሳሲቦም። እቲ ሚኒስተር ብተወሳኺ ሚኒስትሪ ሃገራዊ ድሕነት ነዚ ጉዳይ ናብ ቀዳማይ ሚኒስተር ብምቕራብ ኢዱ ክሕውስ ክንጽውዕ ኢና ኢሉ። ፖሊስ እስራኤል ሰላምን ድሕነት ዜጋታት ንምውሓስ ኣብ ተል ኣቪቭ ቁጽሪ ኣባላት ፖሊስ ካብቲ ዝነበሮ ከም ዘዛየዶ እውን እቲ ሚኒስተር ገሊጾም። ኢታማር በን ግቪር ኣባል ናይቲ ሕሉፍ የማናዊ ዝኾነ ሰልፊ ኦትማዝ የሆዲት ኮይኖም እቲ ሰልፊ ብቐዳም ብወለንታኦም ናብ ሃገሮም ክምለሱ ንዝደልዩ ዜጋታት ውፃእ ሓገዝ ንክኸውን ብምባል ካብ ውልቃዊ ካዝናኡ 1.5 ሚልዮን ዶላር ኣበርኪቱሎም። ቅድሚ 2012 ናብ እስራኤል ብሲናይ ኣቢሎም ዝኣተዎ ኣስታት 20,000 ኤርትራውያን ከም ዘለዉ እዩ ሰነዳት ዝሕብር። ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ቀዳማይ ሚኒስትር እስራኤል ኣፍሪካውያን ስደተኛታት ካብ እስራኤል ክወፁ ንዝቐረበ መደብ ምቕባሉ ዝዝከር ኮይኖም ሚኒስትር ሃገራዊ ድሕነት እስራኤል ኢታማር በን ግቪር ከዓ እቲ መደብ ክትግበርዩ ኣትሪሩ ዝጽውዕ ዘሎም። ቀዳማይ ሚኒስትር እስራኤል በንጃሚን ነታንያሁ ኣብቲ እዋን ነቲ ጉዳይ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ መግለጺ ቀይሕ መስመር ተጣሒሱሎ ክብል ገሊጹ ነይሮም። ብተወሳኺ ንኹሎም ዘይሕጋውያን ሰገርቲ ኢሉ ዝገለጾም ኣፍሪካውያን ስደተኛታት ካብቲ ሃገር ንምብራሮም ዝኽእል ሓድሽ ውጥን ክሕንጸጽ ኣዚዞም። ቀዳማይ ሚኒስትር እስራኤል ኣብቲ እዋን ነቶም ኣብ ሃገርና ጸገም ኣለና ኢሎም ኣብ እስራኤል ዕቑባ ዝሓተቶም ኣብ እስራኤል ኮይኖም ንመንግስቲ ኤርትራ ዝድግፉ ዘለውን ኣብቲ ዕግርግር ዝተሳተፉን ብቀዳምነት ካብ ሃገሩ ከም ዝሰጉግዩ ኣተሓሳሲቡ ነይሮም። እንተኾነ እዚ መደብ ካብ ሕብራት ሃገራት ተሪር ንቐፌታ ኣስዒብሉ እዩ። እዚ ኣብ መንጎ ኤርትራውያን ንሓድሕዶም ብፍላይ ኣብ እስራኤል ዝርአ ግጭት ካብ ባእስን ዕግርግርን ሰጊሮም ምቅትታል ዝተሓወሶ ድማው እናኾነ ይመጽእ ከም ዘሎ ክግለጽ ጸኒሑ እዩ። ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ደቡብ ተል ኣቪቭ ኣብ ዝተኸሰተ ተመሳሳሊ ፍጻመ ኣብ መንጎ ኤርትራውያን ስደተኛታት ብዝተፈጥረ ግጭት ሓደ ሰብ ክመውት እንከሎ ካልእ ድማ ብከቢድ ቆሲሉ እዩ። ኣብ መንጎ እዞም ጉጅለታት ዝፍጠር ግጭት ተደጋጋሚ ክርአ ዝጸንሐ ኮይኖም ኣብ ወርሒ ጉንበት እውን ኣብ ተመሳሳሊ ከባቢ ብዘጋጠመ ተመሳሳሊ ፍጻመ ሓደ ካብ ኣባላት ብርጌድ ናሓመዱ ብዘስካሕክዕ ኣገባብ ብኻራ ከም ዝተቐትለ ይዝከር። ቅድሚኡ ኣብ ዝሓለፈ ጥሪ ኣብ ሪሾን ጽዮን ዝተባህለት ከተማ ኣብ ልዕሊ ዑመር ዓብዱላን ሱልጣን ሳልሕን ዝተባህሉ ክልተ ኤርትራውያን ብካልኦት ኤርትራውያን ዝወረደ መጥቃዕቲ ዑመር ህይወቱ ክስእን እንከሎ ሱልጣን ድማ ብከቢድ ከም ዝቆሰለ ይዝከር። ብሓፈሻ ኣብ እስራኤል ብተመሳሳሊ ፍጻመታት ኤርትራውያን ንሓድሕዶም ዝተቃተሉ ቁፅሮም ኣስታት 30 ከም ዝበጽሕ ጸብጻባት ይሕብሮም። ኣብ ዝሓለፈ መስከረም ኣብታ ከተማ ብዝተፈጸሙ ዓበይቲ ግጭታት ኣባላት ፖሊስ ዝርከብዎም ብውሕዱ 170 ሰባት ተሃሪሞም እዮም።
نزی بزت حزینا که بزت فلالیو نایگورن اتاتن تکالاتن کامیراتات ویدماسی سی تی وی زت وسدو کامیراتات عبت باسن اگرگرن زت رایو لکبابی دگفت تسرعات شگوتن بلحت نگراتن حزم زرئیم اتم عبتی عبسی سی تی وی زت لعل مسلتات شگوتن کالوت بلحت نگراتن حزم زر رایو منسیات دگفت تسرعات مخانم به مسلی گوالی حمزت لالیو خینم عبوشت دگفت تسرعات زگلگلو بيت كريستيان ون بلحت نغرات كم زترخبو بوليس تهاجر افليتيوم دغفت تسرع زرخبلو ابناي واتساب جروب ون كاب بيت كريستيان اندا مريم اشحات غنزب كم زتقبلو كزارو بوز سمعو خينم انت خنه از خلو حق نوت نمرغغاز سفيحن عميقن زخنه مرمراتات زدلي يوم اب اسرائيل ذكر زلو مقتتالن كترانن كاد غزينا بغزي اسكافنا خنه يمص مهلاو زفلط كوينم زي تقبارات زي بحوصوص دو كبل نفسو وكف زيقا اجامو كبركت يقبا مس تركاويت كلب إستانبول بلدية سبور زيس اوات پروفشنال تغرادة ماي بشغلتا ايرتراو ناتنيل برهانم لومي ابز تخايد وردره قد ماي كوينو بمتاو اخلي العوات دفئوم نسو ابتلومي عسران شدشتن نحاسة كلتشن عسران اربعتن نحاد معال تزيت سرع ميتن عسر تغلتن اتوشو منتا كيلمتر زي شفن وردر بكلت ساعتن سلاسان حادن دقيقن سلاسان حموشتن كاليتن ساعات بقمقام 44.6 كيلومتر نتحن ببئيم كاب كلهم وادا درتوس قبل البمبال زازي موام بتماسا سالوغن ودقانتو ايرتراو بيتروس منقس رابعي درجة بمحاز نتوسيت دمكت وسيغلوم بخال زينا قابل ليدل دوشلاند تور كلتشن 24 زيسات افزالو ايرتراو بروفشنال تقرادة ماي كلب بايك ايد داويت يمانم بعلات 23 نحاس قابز التخايدم بالكال اي مدرخ قبل العاقبة كوينو بمعواتم ننقص عاقبة وهاب ماليا وننوام ليدل دوشلاند تور زمس سنبات مبل حامشاي مدرخ ودور بمسل سال كزازميم اتی تمال سنبت اب مانگو اسرائیل حزب الله هنز تقاید ملوا دبدبات نفرت میسایلات مرایا عابی معبال نایتی اب مانگو کلتی و گناز سنح و تر مخانو تاگلیسم سنبت نگوه سراوی اسرائیل اب دوبو لیبانوس نزر کب علامات حزب الله استات حادمیت نفرت کینات العلو کم ز دبدبه کگلص انکلم حزب الله بو وگونو اب سمینا اسرائیل روکیتات میسایلات بمونچاف گبر ملسی هیبلم اسرائیل حادمیت نفرت کینات متقاما دحرتی اب کلت شحشدشتن اب مونگو اسرائیل حزب الله ز تخاید مول کینات اسرائیل اب لیبانوس زکیدتو زعبه یمتقعتی کخونیم مبقعت اسرائيل بقوصة اصرات كبابي وقحتا ساعات اربعة فرقان زي تخايدة خوينو دحر فرق مالت ساعات حاموشتة سفيح مبقعت حزب الله مدب كم زي نبريقا اسرائيل تقلص نويرك تايمس نحادة سمو زي تقلص بعال سلطان سليا اسرائيل تقيسو كم زي حبرو زي بو حزب الله توطين زي تبهد مبقعتي قابل علتا قابل ما اكرا اسرائيل تركب زي عبيت كتمات الافيف زي تفس مبقعت روكيت زي تقال اليوم اب موداتا حزب الله اب سمينا و اسرائيل نزر كبا و تادرو محاورات اسرائيل علاما بمقبار لعلي سلسته ميت روكيتات الميسايلات كمز ونجافة غاليسم اب ادما سايرن متنقطة دول دبداب تسميعم زم عبالتات نتو زوبا ناب داقماي متنسف في حكوينات كي اتوه كبير سقات فتير اللهم حزب الله نزم الكيتو عبزو سمقلسي ازي قدامي قس قبر مرسنايتي عبلو للعلوي عزازي وفاقات شكور بسلاسة حملة عب بيروت زتفسم قتلة مخانو افلتم بزي كازي اسرائيل عبتي عبرسة كتما تهران زتفسم قتلة بولوتيكاو عزاز حماس اسماعيل هانيا ايد كمزل لواي بسفحو زئمن بخال زينا سلياو مرباب موساد مراح حماس يحيى سنوار ابك ازا بستخايد دبدام نفرتي تقاتل زبل حبريتا كهبن كلم قال ابك ازا زكير زلو وغ بقربا اب مكتتال زركب وتادرو بعل سلطان اسرائيل غنا كابت متقعتي نسكلا بمدحان نيانست كدان تخدينو كابت كبابي كم زهادمه غليصم كم حبريتا اتي اسرائيل وبعل سلطان مراح حماس يحيى سنوار ابت
بقدام علامة متقعت نفرت كوينات إسرائيل زخنة آب تحت مريت زركب غاليريا من بارو بمحبار انت خنة كابت متقعتي عمليتوني انستكدان غيرو بممسسال حجون آب كازا إيزولو كبل غاليتوم سرلياو مربة بموساد غنا نزي بوتا درو بعال سلطان زقر بحابرتا بمنساق يحيا سينوار تقاتل مخاني زحبرم إسرائيل أب زحلف ورح حملة أب لعلي علامات عتقات حتينا يمن أب زكيدة متقعتي كبير عنوات مبسحة تحبرم أبطلومي بود مقبع عالم زوز مقلسي إسرائيل بعلت عسر حملة كل تشل عسران أربعة حوتي أب زكوة سازر ود بحودي دا يمن أب زكيدة متقعتي شومن تميت الشح لترون دادن كال كبابي عسر مليون دولار زت من نبرتن كمزعنوات أفلوتم إسرائيل زمت قاعدة زكايدتو حوتي آتفي خاطفة زعينة تاسب ألبو نفاري تتقيمو هيوت حادة سبزو وسادة قابلو على إسرائيل لحر زكايدو متقاعدين